سيكوم هكاك زيك الا دام كان يتذكروا لنا صحاب الانفورماتيك صحاب لا بيروتيك صحاب صحاب العالم الالي الانفورماتيك لا بيروتيك لا كومونيكاسيون سي. ولكن الحاله تتطور شويه شويه. صافي 5 سنين كماسين الحوايج شي جديدين من الانفورماتيك. استعمل الانفورماتيك كامل زيك الاورديناتور كان خدمت شغل لا ماشين يكرير ثورة وفان باللي يسعى معنيات النظام. دونك شويه شويه تطوير الامور تطوير باش هذا تستعمل لكن لا دونك نكون نسيي نتبع باش نيلي كني قارن الموعد بيني قلقاني عتيد نسكن نسيي نتبع بدلاقي الحال نوفى بلي داين الهان مي داين يعرن باسكو العقليه تعار يبدل. دونك زيك سي كوم انت ولاد تداوي الميكرو لانفورماتيك تورا العباد تنزلنا نشتي العباد غران فهمن يا دي جون تورا كي فيان كي يوتيليز العباد طالعين لبرا دا شو قلان دا شو استخدم الانفورماتيك الى نيميريك دا لا كارت ديدونتيتي نيميريك البيومتريك تو العباد دا شو تورا دونك زران كي تسوا خدام اكسيتيرا. دونك دايني هذه حتمل بنادم هذه اللي يدسنا مولي جسنا مكان. دونك سي كوم نعرض نبدل واليود نعرض العباد اللي تساوي الانفورماتيك نبدل واذا نخدم لي لوجيسيال واذا نخدم شويه التليفونيه كي مودرن لي تلفزيون سمارت تلفزيون انتيليجونت اكسيتيرا. إلي ندي ديجا نعرض كاين كرايدنا كتبعنا لا ايمونيتيك الاي بايمون صحاب لي بونكيتو اسكو ساكي نزل الناس يلق نبدل كلش باسكو الديجيتال يعار باش السن ولا بعض بدل ايني لينك قرويه يلق الوقت. دونك نكون اذا ماشي الناس نخمك سكاس مي انا طبلي 4 سنين 5 سنين باش كنا عباده هذا تبعد اي من نعرض نسكن نبين اسكو ساكي بلي الديجيتال يخصو كل لي زاكتيفيتي ياك كسا سوا l'industrie كسا سوا الميديكال كسا سوا l'édition de livres كسا سوا التلفزيون كسا سوا لي بنك كسا سوا لا مونيتيك. دونك نعرض نسيو لك شويه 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 يعرف لنا باش نجمع كلش يعرف مي الحمد لله لن واذا غادي نسمع حسن وسن كل يوم نقول شو خدم باش نسكن بلي يا اون ديفيرسيتي كي اوبليغاتوار سلا ديفيرسيتي اللي غتخدم نقول باش تنفذ وتسنات لا العباد يمكن يوجد فاش يخدم. دونك يا لا ريزيستانس او شونجمون يا الشونجمون يا توجور انستينكتيفمون يا اون ريزيستانس او شونجمون. دونك il faut combattre la résistance au changement par l'exemple par la vue. C'est pour ça qu'on s'est dit الى قد نبدو غاس يعرى الحال غاس شويط مي باش العباد تزرن هادو غانس كونفيونس هذا تزرن سي فري كو سا اكزيست سي فري كو سي بوسيبل باش لا شويه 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 العباد تطورن تبعد لان تدو عندنا باسكو سي بور سا نبدل ماشي كان تفلا هذاك وخام لا جيستيون العبد وحدث كل شتورا وفنا ربي توت اوتوماتيزي لو روبو دا شوت لو روبو سي اون ماشين مي تخدم لا كويزين تخدم تسدو النهار يا دي فواتور سون شوفور اكسيتيرا وي سي ننزيك انا نضرب وانشتا. دونك تو سا سي غراس ان بو او تي سي اي سي دي ابليكاسيون دي تي سي. سي بور سا نبغى نكون درجه كان انفورسي لونتربريز الشركات باش باسكو يا اون كريز قال لي فو ماتنون باش نغلب لا كريز كي لا ليكسبورتاسيون الا قال ننزل برا ما تنزل برا الا تخمض من اثنين الا سمين ما داس لها. دونك اهمك il faut jouer sur les prix. Donc il faut augmenter la production en restant une bonne production. Et ce qu'on appelle la productivité, il faut améliorer la productivité. Un mix, c'est les moyens, c'est l'utilisation du digital, c'est l'automatisation, c'est la mise en place de systèmes qui permettent d'aller travailler rapidement. Au lieu de تحمل 10 خدام درز نسوفوس يو تماشيت يو نتسلحون تسدو خير قرقازني باسكو عليك زمر ديعيو زمر الوغ تماشيت تسدو كان واش حقه. فوالا ان بو لو برانسيب دو salon Seguasagui. Donc le SICOM, comme l'a bien dit l'organisateur M. Idir Houssine, il est à sa 28e édition. Donc c'est un salon qui a atteint une grande maturité. Cette thématique est une thématique très importante pour le pays, et notamment pour les jeunes.
ولكن cette année, cette 28e édition, au lieu qu'elle soit une édition qui draine énormément d'exposants, ça n'a pas été le cas. Et cela s'explique par le fait que les organisateurs ont voulu changer de thématique et passer donc d'un concept d'une foire généraliste dans le domaine de l'informatique vers un salon spécialisé, vers une thématique très pointue. Et c'est une thématique qui est donc d'actualité, donc c'est la transition numérique. Et à partir du moment qu'on dit transition, donc même ce salon s'est mis dans une phase de transition. Et vous savez très bien que les transitions, c'est quelque chose de très difficile à réaliser, à réussir. Ce qui fait que nous, en tant que Batimatech, ayant bien compris donc, cette problématique, nous avons essayé donc, de soutenir ce salon et d'être présents. Donc d'un côté, donc, essayer de préserver cette thématique parce que nous sommes convaincus qu'à partir de l'année prochaine, l'ambiance de ce salon va changer considérablement. Il y aura une ouverture donc, du marché et donc tout va se libérer. Et aussi, nous espérons que l'élite intellectuelle va aussi donc se libérer de toutes les contraintes sociales qui sont actuellement, qui marquent actuellement le contexte socio-économique du pays, pour se consacrer un peu à ces événements qui sont très importants pour l'économie nationale. Ça, c'est un objectif premier. Le deuxième objectif, c'est que nous essayons de lancer la promotion de notre salon AG Industrie à travers cette participation. Surtout que nous nous sommes promis dorénavant de donner donc une part très importante à la transition numérique. Comme nous l'avons fait au niveau du salon Batimatech, nous allons le faire, Inch'Allah, pour le salon AG Industrie. Et c'est très important donc, pour l'évolution donc, technologique industrielle. Omar Mahdi Boudjellal, responsable technique et commercial في l'entreprise GTM. جينا هنا كوم دي اكسبوزون خاطر عندنا دي برودوي برودكسيون لوكال الجيريان كيما لي فلاش ديسك ولي باور بانك اوت كام بري امباطابل. عرفنا يعني شويه ليستويك تاع لا سوسيتي. وي جي تي ام عندها اون اني دمي في لا برودكسيون ملي بدات في التصنيع وكانت تكزيستي من قبل ديرون 15 كنا نخدموا في لا فونت الماتونونس الانستالاسيون لي ريزو اكسيتيرا. عندنا عام برك ملي بدينا في لا برودكسيون دخلنا في الدومين هذا باسكو شفنا باللي المارشي الجيريان الي فيارج كامل كل حاجه امبورطاسيون. حنا ديسيدينا باش نخدموا هنا برودوي الجيريان ونقدموه للبوبل تاعنا بري شباب بزاف وكاليتي هايله. الا تروماركي لي فلاش ديسك تاعنا مخدومين كامل اون ميتال ماشي بلاستيك. يسمى اونتي شوك والديرابيليتي تاعو كبيره بزاف وغارونتي من عندنا تاع كاباسيتي عندنا تاع 8 جيجا تاع 16 وتاع 32. هادو اللي راهم دوموندي بزاف في المارشي. لي غروند كاباسيتي او فيتور ان شاء الله نديروهم سولون لا دوموند تاع الكليون. ولي نورم انترناسيونال. وي عندنا الايزو 9001 وعندنا الروس وعندنا داخلين في لا كوميتي اوروبيان سما سيرتيفي مع لا كوميتي اوروبيان نقدروا نبيعوا البرودوي تاعنا بارتو. ان شاء الله مازال بصح ان شاء الله او فيتور هذيك. دوكا بور لو مومون نديروا اكتفاء في بلادنا نقدروا نديروا لا ديستريبيسيون في لاس لواس والسيد والسونتر. موراها بليطار كي تكون كاينه لا دوموند كثر نديستريبيو للخارج ان شاء الله. يعني الهدف من المشاركه في هذه الطبعه؟ الهدف من المشاركه نعرفوا الشعب تاعنا بالمنتوج باللي راه كاين في بلاد الناس اللي راهم يخدموا حاجه تاع بلاد ما ماشي يجيبوهم الامبورطاسيون من الخارج. خاطر دوكا رانا في وقت وين لازم حنا نملكوا هاد لا تكنولوجي حنا نديروها حنا نبدعوا فيها ما نجيبوش من الخارج وما يبيعوهم من هنا كيما يحبوا كاليتي ما كاش كامل. هنا منتوج تاع بلاد وكاليتي شابه ونقدر نكونكيري كامل لي زامبورطاتور نورمال. C'est M. Trapsi Lamine, gérant de Confital Algérie. C'est une entreprise de droit algérien
qui a le régime de 51% algérien et 49% espagnol. Les Espagnols, ils ont beaucoup d'expérience dans les télécoms et la fabrication et montage de la connectique en fibre optique, en transmission. Je l'ai convaincu parce que moi-même j'ai vécu 25 ans en Espagne. C'est des amis. On est venu ici en Algérie depuis 2011. On a commencé à exercer à Draria, on a monté un petit atelier comme Madrid, mais en petit à petit, pour faire ça un peu, la fabrication de... Voilà, dans la connectique et la fibre optique, tu sais, tout le monde écoute qu'est-ce que la fibre optique. Il y a des câbles souterrains qui arrivent dans un bloc. Un bâtiment qui a les racks, les switches, dont il vient les opérateurs télécoms qui ont tout le data. C'est ça. Ils ont besoin de beaucoup de câbles. Même les films américains qu'on voit les informations et tout l'informatique, on voit des blocs, les racks avec des petites lumières. Elles marchent avec la fibre optique. Je suis Rabhi Massinissa, ingénieur support de Service Soft. Service Soft a été créé en 2006. On a commencé par faire des programmes informatiques, des programmes de gestion et tout. Et aussi avec le temps, on a eu des partenariats avec Kaspersky notamment. On fait aussi du sur-mesure, de l'emailing, tout ce qui est communication, on le fait aujourd'hui. Et voilà, on ambitionne d'acquérir plus de clients, d'avoir plus de clients. Oui, absolument. Oui, c'est de faire connaître nos produits, de faire connaître l'importance de l'informatique en général. Et voilà.